زید عباس دیاں بھیݨاں دی، پورے ہک سال دے بعد ٻیٹھا ول ول ڳݨدے۔ حیا جیندیاں قومتاں ودھ پووے تاں۔ واہ واہ، واہ واہ۔ ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں قومتاں ودھ پووے تاں تعداد۔ میں صدقے تھی پوواں، چوکھے بچ ڳئن جنہاں کوں ڳݨدا ہئی۔ شبیر دے پتر مہاری کوں آئی بھیݨ معصومہ یاد، ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتئی آزاد۔ صدقے، صدقے، جوانی ماݨے۔ ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتئی آزاد۔ میں کوئی تھکدا تاں نہ پیا۔ بسم اللہ کراں، جوانی ماݨے۔ جنہاں دیاں اکھاں خشک ہن، انہاں واسطے لفظ آہداں، جیڑھا لفظ سمجھدا ہے بابا او روندا ہے۔ چھٹی قید علی دیاں دھیاں دی، پورے ہک سال دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے۔ حیا جیندیاں قومتاں ودھ پووے تاں تعداد۔ ویݨ سوہݨے لڳدن عزاداراں نوں۔ میں صدقے جاواں، لفظ بدل کے آکھاں۔ چھٹی قید نواب دیاں بھیݨاں دی، ٻہوں مدت طویل دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے۔ حیا جیندیاں قومتاں ودھ پووے تاں۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، جنہاں کوں ڳݨدا ہئی، انہاں دی تعداد ہے 12 بچ ڳئیاں۔ شبیر دے پتر مہاری کوں آئی بھیݨ معصومہ یاد، ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں کیتئی آزاد۔ نہیں، نہیں، نوکر ہاں توں ہکو دفعہ کیوں آہدا ہے؟ شبیر دے پتر اللہ راسی کوں آئی بھیݨ معصومہ یاد، ٻیٹھا رو رو آہدا ہے، ظالم کوں میکوں کیوں آزاد۔ واہ بھائی واہ۔ ایݙے سوہݨے رنے ہو۔ دو لائناں دا ویݨ ہے، جیڑھا جگر تے نشتر بݨ ویندے۔ سارے عزادار ٻیٹھے ہن۔ چار واری ظالم آکھے، بابا وطن تے ول ونڄ۔ چار واری ہکو لفظ ہے، وطن تے ول ونڄ، وطن تے ول ونڄ، وطن تے ول ونڄ۔ ماواں کوں نال لا کے وطن تے ول ونڄ۔ وطن دا نام ہے، جوانی ماݨے۔ میݙے امام دی رت ایویں وسی ہے جیویں ساوݨ دا بدل وسدے۔ کمینہ ہتھ ٻنھ کے آہدے، مولا، میں وطن دا ناں چینداں، تیݙی رت ودھ ویندی ہے۔ سید آہدے، نہیں رت رکدی، او انہاں اکھیاں چوں میݙا کیتئی چمن تباہ ہے۔ او کیا تھی پوندا میݙی بھیݨ دے جینے چا کرے ہا قید دی ہا۔ صدقے۔ اچھا، اچھا، اچھا۔ سید آہدا، نہیں رت رکدی، او میݙیاں اکھیاں چوں میݙا کیتئی چمن رووݨ آلے لوگو، چھٹ ڳئین قیداں۔ ہے نہیں وے کیتی۔ لہہ ڳئے زیور، مل ڳئے محمل۔ سوال کرو آ ذاکر صاحب، وطن توں 57 گھن آیا ہئی، ہݨ کتنے محمل؟ محملاں دا آکھیم توں چپ کر ڳئیں، ترائے محمل۔ بھاویں جیݙا سنگ تے لا، جݙاں پہلی واری آکھاں ظالما، ترائے محمل ݙے۔ منگڑوٹھے آلے آوݨ لڳا اے، زمیناں مٹی تے ٻہہ ڳئے، آہدے مولا وطن توں 57، کربلا چوں 42، ہݨ ترائے کیوں منگدے؟ سید آہدے جنہاں دا پور بچ ڳئے، اوہے محمل کھڑا۔ سید آہدے تیݙی شام کھا ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ چلو جڑ جو ڳئے ہو، کیوں کنجوسی کراں جوانی ماݨے۔ ترے محملاں دیاں مہاراں بشیر دے ہتھ ہے، جوانی ماݨے۔ شام دے ٻاہروں بشیر مہار آیا، جیویں تریجھے محمل اچ دھپاں تے ٻہݨ آلی بی بی آندی پئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد کول پچھ، کوئی ایہو جیہا راہ کوئی نہیں ہے جیڑھا میری دھی دی قبر تے ویندا ہووے۔ بی بی آہدی ہے، میں زبان۔ شاباش، شاباش۔ ایویں حق بݨدا ہئی مظلوم کوں رووݨا۔ بی بی آہدی ہے، ݙسی ونڄاں، زیور لہہ ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ غریباں آلے قبرستان دے پاسے مہاراں مڑیاں۔ کوئی تاں شام دا زوار ٻیٹھا ہوسی، میݙی گواہی ݙیسو۔ مزار جھکی ہے، محمل ٻہہ ڳئے، کوئی پردہ دار سرہاندی ہوئی ہے، کوئی پواندی ہوئی ہے۔ کرو سوال، علی اصغر دی پاک ماں سرہاندیاں ٻیٹھن یا پواندیاں؟ نہ سرہاندیاں ٻیٹھن نہ پواندیاں، قبر نال سم پئی ہے۔ ہاں دے نال لا کے آہدی ہے، بھیرا زیور لہہ ڳئے۔ شاباش، شاباش۔ بی بی آہدی ہے، بھیرا مسافر وطناں تے ولے ویندے نا۔ درجات بلند ہوون سلطان الذاکرین بابا سید صابر حسین شاہ دے۔ او پڑھدے آندے ہن، گھن باقی پور شریفاں دا شاہ بھیݨ دی قبا، قبا رتیا۔ ویݨ کر لے، زندگی دا پتہ ہے کوئی؟ او قبر معصوم کوں ہر مستور نے کئی وار۔